السلام عليكم في قادات البودكاست اللي كنستقبلوا فيه نساء مغربيات من مجالات متعدده وفي اعمار مختلفه واللي كيشاركوا معنا قصتهم باش نفهموا الدروس اللي تعلموا من تجربتهم وتكون بالنسبه لكل وحده واحد فينا مصدر الافكار جديده والهام قوي لتحقيق حتى حنا كل الطموحات ديالنا. معكم أميمة وهذه الحلقه 23 ديال قادات. اليوم غنكتشفوا لو باركور ديال هدى عبادي اللي ما بين المغرب والولايات المتحده الامريكيه اختارت انها تتخصص في العلاقات الدوليه وطرق فك النزاعات. قبل ما تختار هدى تقدم الخدمات ديالها كمستشاره في المواضيع المتعلقه ببرامج السلام وتكري المؤسسه ديالها Transformative Peace. كونت هدى واحد الخبره في هذه المجالات ونتخافايو مع ديفيرونت انستيتيوشن بحال مثلا لو كارتر سنتر اللي لعب دور مهم في المسار ديالها المهني. في هذه الحلقة عودت لنا هدى على اللقاء والخدمة ديالها مع الرئيس الأمريكي السابق جيمي كارتر. هدرنا أيضا على بزاف المواضيع بحال خصوصيات الدراسة في أمريكا، على المشكل العنصرية، ورجعنا شوية في الوقت وفي التاريخ باش نعرفوا كيفاش هي عاشت المرحلة ديال 11 سبتمبر كطالبة مسلمة تما وكيفاش هذا الحدث قدر يأثر على حياتها ليومنا هذا. بلا ما نطول عليكم نخليكم تستعرفوا على هدى وتكتشفوا كل شيء هادشي في هذا الحوار. سلام هدى، شكرا اللي قبلتي الدعوه ديال قادات. فرحانه بزاف انا غنسجلوا مالوغوزمون ا ديستانس على الاحوال اللي حنا فيها. دونك انت هاد الساعه في طنجه ياك؟ انا في كازا بعدا. ميرسي بوكو أميمة. Je suis très contente d'être ici et je suis à Casa. D'accord, tu nous raconteras un peu من بعد غادي نتعرفوا عليك. كنا عارفه من قبل انك من مواليد الشمال وانك خدامه دابا في كازا. دونك تعاود لنا كاع هذا الشيء وكيفاش تحولتي من هذه المدينه الاخرى ومن بيناتهم كيفاش دزتي من الولايات المتحده الامريكيه. من قبل دونك غير بوغ ان بو كونتكستواليزي، دونك انا كنت تلاقيت معاك في واحد المحاضره اللي كتطرق للمواضيع متعلقه بالرهانات ديال الشباب في المنطقه ديال الدول العربيه. وكان اللي اثار الانتباه ديالي هو انك كتخدمي في واحد المجال اللي متعلق بالسياسه وبالميدياز، وخصوصا انك كنتي تطرقتي في المواضيع اللي بحثتي فيهم هي طرق البروباغندا ديال داعش في ديك الساعه ياك؟ وي اكزاكتومون. كيفاش هاد الجماعات المتشدده كيكومونيكي وكيفاش كيقدروا انهم يدوزوا الرسائل ديالهم ويستوليوا على العقول ديال بعض الشباب. وهذا الموضوع فوالا كيحير وجو سوي تري رافي اننا نقدروا نهضروا عليه ونهضروا على كيفاش نتي كتخدمي مع مؤسسات غير حكوميه، كيفاش تخدمي مع الناس اللي في مناصب القرار باش نحاولوا نتفاداو التطرف كيف ما كان. دونك حاولت نلخص شنو كنت انا فهمت من الخدمه ديالك، مي ما كرهتش نتي هدى تعرفينا بنفسك وتقولي لناش منين جايه هدى وشنو كدير هدى اليوم. Merci beaucoup. شكرا بزاف أميمة. Je suis très contente d'être ici. اسمح لي على بكري على mon arabe. بعد مرة تنعمل كلمات en anglais حس هذه à peu près 20 عام وأنا ساكنة في les États-Unis. donc بعد كلمات اوتوماتيكمون كيخرجوا لي بالانجلي، ولكن انا نحاول نبقى في الدارجه. انا خلقت وتربيت في طنجه حتى 1999. خديت الباك ديالي في المغرب ومن بعد طلعت لامريكا. كنت باغيه نكون بسيكولوج. داكوغ. وكان لو 11 سبتمبر 11 سبتمبر كنت في واحد المدينه صغيره بزاف في ايوا، ولاحظت بان كان بزاف ديال ميس كوميونيكيشن وبوكو دو راسيزم وميس اندرستاندينغ ما بين الدول العربيه والدول الاسلاميه والدول الاوروبيه ولي زيتازوني. دونك بدلت الميدان ديالي كومبليتمون وبديت كنشتغل على التواصل السياسي، دونك كوميونيكاسيون بوليتيك. ومن بعد ما خديت الليسانس ديالي مشيت عملت الماجستير في العلاقات الدوليه والدبلوماسيه واختصصت في حل النزاعات والشرق الاوسط وشمال افريقيا. دونك هذا ان تي بو لو باركور ديالي ديال قرايتي في الاول. مي تخرجت من الماجستير خدمت في جوج جمعيات في نيويورك وكنت كنخدم مع لي يوث مع الشباب
مع الشباب. Voilà, pour moi الشباب ils sont très importants. عندهم دور كبير في السلام وفي الحوار aussi وكيجيبوا des idées qui sont des idées nouvelles. Donc خدمت مع جوج جمعيات شبابية في نيويورك ومنهم على الدومين ديال conflict transformation. donc ماشي الحل النزاعات ولكن كيفاش كنترانسفورميو لو كونفلي. ومن لي سوجي اللي كنت كنخدم فيهم هي سور القضيه ديال الفلسطينيه. من خدمت شويه هكا ان تي بو ديال ان بو داني واحد 4 في نيويورك نيو جيرسي وكاليفورني. بغيت نعمل الدكتوراه ديالي، بغيت نعاود نرجع نقرا وعملت الدكتوراه ديالي في لا كومونيكاسيون بوليتيك. وفي البحث ديالي كان اكشلي على الخريف العربي Arab Spring. واشتغلت على المغرب بالضبط، على المغرب. دونك جيت هنايا المغرب وكنت عملت البحث ديالي هنا على المغرب على الحركه 20 فبراير. هذا عندي بروجي ديالي، هذا ديال الدكتوراه، لا تيز ديالي ديال الدكتوراه. مي او ميم طون كنت كنشتغل مع جوج ديال الاساتذه جامعي ديال اليونيفرسيتي على لو تيروريزم، لا كيسيون دو تيروريزم. دونك هذا اللي حنا كنا عقله بان في هذه واحد دي زاني كنا تلاقينا في الصيف على هذا. من تما جاني ان تي بو انترست باش نشتغل على هذه المواضيع، لان كنشوف بان سي دي موفمون سوسيو. Et donc, ça m'intéresse les mouvements sociaux, le plus libéral, le plus radical et aussi extrémiste. Donc, بديت كنشتغل على القاعدة، على la propagande ديال القاعدة و aussi على la propagande ديال داعش. Et donc, ومي كنت مازال كنعمل الدكتوراه ديالي دخلت نشتغل مع لو سونتر كارتر. وفي هذا لو سونتر كارتر كنت كنشتغل في الديبارتمون ديال حل النزاعات، ريزوليسيون دو كونفلي. وكانوا عندي دو بورتفوليو، كنت كنشتغل على فلسطين وكنت كنشتغل على سوريا. وفي الموضوع ديال سوريا تما تخلق اوسي ان انتيري باش نحاول نقارب لا ريشيرش و لاكاديمي، ريشيرش اكاديميك بلس بوليسي ورك ensemble باش نحاولوا، حيت ما كنا كنجيبوا السوريين باش يحاولوا نجبروا اون سوليوشن بوليتيك. كانوا كيهضروا اوسي ils discutent sur داعش او sur l'extrémisme violent. كيقول بان هذا واحد ان بروبليم كي ان بروبليم دولي وخص يكون واحد الحل دولي ويكون avec beaucoup plus de nuances. و malheureusement la manière اللي بزاف ديال لي زيتا حاولوا يحلوا هذا المشكل هذا ديال داعش كان حلوه بune manière غير sécuritaire. Donc ça a créé dans beaucoup des instants beaucoup plus des problèmes aussi. في les communautés ما كانوش هما inclus dans la solution ديالهم. Donc un petit peu شويه ce que je fais. Et donc, ça fait 5 ans plus où je travaille avec le Centre Carter. Ou après le Centre Carter, j'ai fait ma propre jamia, Smitha Transformative Peace. C'est une consultancy. Et je travaillais encore avec un petit peu de consulting pour le Centre Carter aussi, mais aussi jamiyat akhra dawliya. داكوغ. بزاف الحوايج هضرنا عليهم اللي غنرجعوا ليهم. وكنشوف ان الملفات كاملين اللي طرقتي ليهم قضايا صعيبه ومعقده. كانت من داعش، كانت القضيه الفلسطينيه ولا الوضعيه في سوريا، اللي هما مواضيع باقين لحد الان كثيرة فيها النزاعات والبحث أيضا عن حلول. قبل ما نهضروا على هذا الشيء وأوسي نحاولوا نتعرفوا على الكالتشر سنتر اللي هضرتي عليه، اللي دزتي منه، كنتي أوسي ترأسي فيه الجانب ديالو في المغرب قبل ما تخلقي الشركة ديالك اللي غادي تعاودي لنا كيفاش. هضرتي في الاول على واحد الحادثه ولا واحد لادات، واحد التاريخ اللي كاملين عاقلين عليه، اللي هو شوتنبير 11 شوتنبير 2001. ما كرهتش تعاودي لنا اكثر
كيفاش عاقله على داك النهار؟ واش عاقله على راسك فاش لقيتي الخبر؟ كيفاش عشتيه انتي في ميريكان؟ شنو كانت ردود الافعال ديك الساعه؟ ومن بعد فاش داز شويه ديال الوقت ما كرهتش تعاودي لنا كيفاش مفكرانتي هذاك النهار وكيفاش عشتيه؟ نهار ما نسيتوش لان خدا كان عنده بوكو دامباكت سور موا. كنت كنقرا في واحد الجمعيه صغيره في ديكورا سميتها لوثر كوليدج. سي اون بوتيت يونيفرسيتي في كنقول in the middle of nowhere. ça veut dire ماشي dans une grande ville. donc comme des musulmans كنا مسلمين ولكن ماشي بزاف ديال المسلمين ولا بوكو d'arabes. donc la diversité ما كانش beaucoup diversité. donc مازال عقله كنا ماشيين entre من قسم لقسم. وواحد شويه كنشوفوا في ليكران ديال الاخبار التوين تاورز collapsing. في ديك الساعات بداو كيحاولوا يعرفوا كاسكي علاش وشكون هما هاد الارهابيين هادو. ومن بعد كيقولوا peut-être c'est des musulmans. ou déjà il y a du racisme avant le 11 septembre. il y avait toujours du racisme. كان واحد مفكر مهم جاك شاهين كان كيقول les arabes et les musulmans في les médias américains ولا في la littérature américaine مكتوبين فيهم the 3 B's. ça veut dire يا إما the bomber, quelqu'un qui fait des bombes, un terroriste, ou la the belly dancers, ça veut dire avec shtahat ou une idée des femmes orientalistes, très avec une idée très inférieure ou la sexualized in terms of ou là un billionnaire, un billionaire avec des arabes ou les musulmans qui ont beaucoup d'argent. هادشي كان même avant le 11 septembre, ولكن avec le 11 septembre it made it worse. donc et pour moi comme une étudiante pour la première fois خرجت من المغرب de mon pays وبحديتي dans un campus. كنت aussi بديت واحد الجمعيه اسلاميه في اليونيفرسيتي انا وواحد كوليك ديالي باكستاني سميتها ديال Muslim Students Association and Friends. كنت بديتها انا donc on a vu بان le racisme زاد طلع mais aussi la question politique وكيفاش الناس بدات كتحاول تفهم هذا ليفينمون هذا تيروريست اللي وقع. bien sûr il y avait beaucoup de douleur mais aussi شفت بان ما كاينش aussi beaucoup d'information qui est nuancée. وفي ديك الوقت هذاك ما كانش pour moi comme étudiante مازال très jeune عاد كيف خرجنا شفت بان il y avait pas aussi beaucoup de voix des femmes musulmanes في هذا الدومين هذا. دونك على ديك الشيء بدلت بديت كنعمل لا كومونيكاسيون بوليتيك. ومن واحد اول ارتيكل اللي كنت كتبته انا واستاذه ديالي جامعيه هي ديال كيفاش لي ميديا ils parlent sur les musulmans ou les arabes après le 11 septembre. وخدينا 3 ديال الجرائد اللي اهم جرائد في امريكا باش نشوفوا كيفاش c'est quoi les stéréotypes ou là comment les musulmans et les arabes ils sont traités. donc pour moi هذه القضيه دائما كان ça m'a impacté mais aussi je voulais jouer un rôle positif in building peace. et وكنت كنآمن بان on a besoin plus de voix ديال les jeunes musulmans dans les processus de paix وباش يكونوا حتى بان هذا اللي وقع في le 11 septembre it's not representative ما كتمثلش الشباب. فوالا ما كتمثلش الشباب المسلم. دونك بديت من تما قبل ما نبدا 100% بدلت لو سوجي ديالي. بديت كنت في ديك الوقت سكرتير كنت طالبه مي سكرتير اوسي في لو ديبارتمون دو ريليجيون في اليونيفرسيتي. دونك بديت كومون دير فولونتير. كنطوع وقتي كنت كنمشيو انا وواحد استاذ جامعي اللي كنعاونني باش نبدا هذه الجمعيه الاسلاميه في اليونيفرسيتي. كنا كنمشيو لي زيغليز و لي سيناغوغ كنهضروا على لي ريلاسيون مسلمان اي نون مسلمان
كنجاوبوا الاسئله ديال لي جون اللي كانوا عندهم الاسئله وكانوا اما كيخافوا باش يسقسيو الاسئله ولا ما ايزون يو با لوبورتونيتي باش يسقسيو. دونك بديت تما جو بونس كو ديك اللحظه بديت كنكون بلوس اون اكتيفيست. هذا كانت اللحظه ديالي باش نكون تري اكتيف لان مازال عقله مي كنت كنقرا في ليكول في المغرب جيتي تري تيميد. Très très timide. Donc c'était, je sais pas, it's like I broke out of my shell, like كنقولوا بزاف كلمة لو ديكليك en français بحال هذاك لو مومون هو بصح كان ايفينمون تراجيك وانا اثر في كاع الناس، كانت صدمة عالمية وبالضبط جيماجين انك تعيشي هاد الحادث تما في لي زيتازوني غادي يكون اثر كبير، مي اون ميم طون عطاتك واحد الدفعه واحد الرغبه انك اجيسي وانك اون فات غيرتي المسار تقريبا ديالك باش تخصي في هاد القضايا وتعمقي اوسي تنخرطي في العمل قرب الشباب المسلمين في الاول في الولايات المتحده الامريكيه ومن بعد partout كيف ما شفنا. Exactement, voilà. هضرتي على لي زاسوسياسيون. هاد القضيه تاع الجمعيات مهمه بزاف. دونك كنتي اسستي هاد المسلم ستودنتس اسوسيشن في الجامعه، وبزاف د المرات كنسمعوا بهاد لا كولتور ديال لي زاسوسياسيون ولا الكلابس ولا لي سوروريتيز فراترنيتيز في لي زونيفرسيتي امريكان. كيفاش قررتوا نتوما انكم تخلقوا هاد الجمعيه، وشنو تقدري تعاودي لنا على التجربه ككل في جامعه امريكيه، كيفاش عشتيها وشنو كان الدور ديال الانخراط في هذا النوع من الجمعيات؟ نقول لك les premiers 4 ans donc j'ai fait عملت 4 ans plus 2 ans plus 5 ans d'études ياك كلهم après le bac. Mais les 4 ans, les premiers 4 ans, أول سنة 4 سنوات الأولى هما اللي كانوا كانوا عندهم beaucoup plus d'impact. كيفاش بدلوني وفي المصير ديالي aussi, comment je pense critically. Parce que une des choses, هي ما كانش l'université, c'était واحد الوقت. C'était des années merveilleuses. Et c'était des moments difficiles, bien sûr. أول مرة تخرج من بلادك وتخلي عائلتك والغربة, c'est pas quelque chose de facile. Et étudiante internationale. ولكن en même temps j'étais dans un campus اللي كان فيه كنا واحد 250 étudiants internationaux اخرين اللي كنا كنبقاو حتى العام une année حتى الصيف عاد كندخلوا في حنا. donc c'était un campus residential campus, ça veut dire il y avait les dortoirs كنا كنبقاو تما. donc beaucoup de choses اللي تعلمتهم اللي ما تعلمتهمش في القسم تعلمتهم dans avec my activism, like my involvement. Donc قبل ما نبدا l'association هذه l'association musulmane كنت très active, رجعت très active dans des autres associations. لأن واحد الحاجة اللي مزيونة بزاف في les États-Unis c'est que عندك beaucoup d'opportunités باش تطوع وقتك في des causes اللي انتيا you believe in it, like you're committed to, like donc pour moi j'étais dans une association pour la justice sociale قبل ما نبدا هذه musulmane. C'était pour moi depuis toujours, كنت هذا كان الامر pour moi très très important. في المغرب كنت دائما عندي une passion pour la justice sociale. كنت كنطوع وقتي مرة كنت كنعاون ولكن c'était pas quelque chose اللي كانت institutionalized, like c'était pas que في les États-Unis il y avait كانوا عندك هاد les organisations اللي تقدر والuniversité كانت كتساعد aussi باش les étudiants يكونوا aussi actifs. donc كانت هذه ديال l'institut ديال la justice sociale. كانت عندنا une autre organisation ديال جمعية ديال طلبة international, طلبة دوليين. donc كنا كنعملوا كل عام كنعملوا un festival pour les autres طلبة ou les professeurs اللي ماشي من qui sont des Américains ou des autres pays باش تعرفوا على la culture ديالنا. donc c'était comme une diplomatie culturelle. Et les choses il y a beaucoup de fois
un petit exemple هي ملي كنت بديت le premier semestre ديالي في l'université الروميت ديالي ما عرفتش كومون دي سا ان عرب اللي كانت معك في البيت كانت اون امريكان اللي ما عمرها ما خرجت من ليتا اللي من هي من ليتا عمرها ما سافرت فوالا خرج لها دونك كان عندها دي كونسيبسيون sur le Maroc ou la sur les pays islamiques قبل ما عمرها ما هضرت مع شي حد من ديك لي بيي ما عمرها ما شافت دونك imagine que une fois كنت عاد كيف le premier mois وكان كيسحب لها بان on n'avait pas de télé elle était surexcitée de me montrer qu'il y avait une télé كانوا بعد منهم كيسحب لهم بان كنمشيو à l'école avec un chameau زعما c'est triste mais c'est la réalité maintenant un peu ça a changé avec les médias mais اللي لاحظت il y a beaucoup parfois we hold grudges ولا عندنا biases like comment on dit like préjugés احكام مسبقه ولا افكار من قبل. Voilà, et quand on a une opportunité de rencontrer, dès que la personne, dès que le groupe, les le prejudice ou le biases, on change notre mentalité et on voit des choses différemment. وهذا اللي شجعني باش نكون beaucoup plus actif في l'université. Donc ولاحظت بان beaucoup وهذا ça it touches on je sais pas comment dire like intersectionalism. Je sais pas comment le dire. Ça va. Je vais essayer d'expliquer. Il y a des problèmes qui peut-être, comme moi, une femme musulmane aux États-Unis, I'm experiencing, ils peuvent avoir des autres groupes, mais they experience des autres problèmes, mais ils sont liés. They're tied together. Donc, mes amis, par exemple, internationaux des autres pays, c'est des problèmes différents, mais ils sont tous liés. وإذا بغينا نجبروا واحد الحل sustainable, on doit trouver la solution من بزاف ديال entry points, ماشي من نشوف nuancer. Et donc c'est pour cela mais بديت الجمعية الإسلامية. les États-Unis معروفة بزاف ديال لي كامبوس universitaires فيهم Muslim Student Association معروفة like جمعية إسلامية للطلبة. حنايا عملنا في اليونيفرسيتي ديالنا عملنا Muslim Student Association and Friends. Peut-être que زعما وشنو مور friends pourquoi c'est important عملنا friends لأن on voulait être friends ça veut dire des amis donc عملنا l'association islamique étudiants islamiques musulmanes et les amis باش نكونوا très inclus dans notre approche باش ما تكونش شي جمعيه للمسلمين بس ولكن تكون aussi les autres طلبه يحسوا بان هما ils sont inclus ils sont welcomed. هاد النقطه اللي جبتي تاع على فوا لانكلوزيفيتي والانترسيكسيوناليتي مهمه بزاف لانها كنلقاوها بزاف حتى فاش كنهضروا على الحركات النسويه ولا على الغاسيزم مثلا. Je pense que quand on traduit intersectionnel بالتقاطع انك كما قلتي مشكله ديال مثلا حدا مراه مسلمه في الولايات المتحده entre guillemets راسيزي يعني جايه من واحد من دوله افريقيه ولا ذات بشره سوداء ما يمكنلكش تاخذ المشاكل اللي كتعرض لها ولا والعنف اللي كتعرض ليه من جهه واحده ولكن خصك تدرس هذا الشيء كامل كيفاش هو متداخل بفات انها جايه فوالا من بواحد التاريخ ديال كولونياليزم من العنف اوسي والراسيزم كونها بوتيتر محجبه ولا ذات بشره سوداء يعني كاين بزاف ديال الحوايج كيتقاطعوا وبغيت غير نرجع لهذا الكونسيبت اللي اليوم كنهضروا عليه بزاف. وهاد القضيه اللي قلتي هي تاع الانكلوزيفيتي انك تخلي بزاف ديال الناس يجيو يحاولوا يناقشوا موضوع يلقاو حلول واخا هما ماشي هما لي بيرسون كونسيرني الاولين كتكون فيها بزاف ديال النقاشات. دونك سي انتريسون انكم خديتوا هاد لابروش واش كان شي حاجه اللي كنتم متفقين عليها كاملين ولا لا حيت بزاف المرات كاين الناس اللي كيعتبروا انه باش نلقاو حل للمشكل
خص غير الناس اللي هما متعرضين ليه بالضبط هما اللي en quelque sorte légitime باش يلقاو ليه شي حل. C'est une très bonne question, Maïma. Ça dépend d'il y a le problème. Ça dépend d'il y a le problème. شمن هو le conflit ou là le problème. Par exemple, mais كنا نتناقشوا جبنا سوريين باش يكون نقاش ولا الحوار على كيفاش يقدروا كيفاش يقدر يكون une solution politique. في ذيك الوقت هذاك c'était très important باش يكونوا كسوريين باش يقدروا يتناقشوا ويكون الثقه لان ميم entre les بعد مرات ميم entre le même groupe كيكون عدم الثقه دونك pour créer هاد le relationnel ou هاد la confiance pour qu'on puisse trouver une solution ومن تما عاد كتقدر تجيب ناس اخرين les internationaux باش يقدروا يكونوا يبارطاجيو في هذا الحوار ولكن في بعض الاحيان كيكون كنكونوا كنرجعوا trop identity related like trop identité من غير ما تكون une profondeur donc واحد من une des raisons la plus grande raison انا pour moi اللي كنت باغيه نعمل هاد الجمعيه انا وواحد الطالب باكستاني كنا باغيين نعملوا جمعيه ديال جمعيه اسلاميه مسلمه جمعيه اسلاميه للطلبه فوالا Muslim Student Association ومن بعد زيدناها اي لي زامي حس كنت مشيت انا مي كنت باغيه نبدا هاد الجمعيه بعدا هاد اليونيفرسيتي اللي قريت فيها انا سيتي اون يونيفرسيتي لوثر كوليدج ça veut dire كان عندها الهويه ديال الجمعيه كانت كريستيان ولكن ils étaient très inclusifs beaucoup très inclusifs ومي كنت باغيه نعمل الجمعيه الاسلاميه قالوا يا زعما يافي اوكان بروبليم وسيتي لو ديبارتمون دو ريليجيون اللي كان هيساعدني باش نقدر نعمل هذه الجمعيه وسيتي تري امبورطون بور نو ما كناش بزاف ديال الطلبه مسلمين ولكن يافي دي شوز اللي كنا كنتاثروا به باغ اكزومبل رمضان لان سيتي هذا سيتي ان بيتي اكزومبل رمضان كنا كنصوموا ومالوغوزمون كنا كنخلصوا حنا صايمين كنا كنخلصوا الكافيتيريا بوغ نوتر ميل الغداء واخا ما كنتغداوش دونك هاد الجمعيه كانت كتحدد بان لي زيتيديون مسلمان اللي كيصوموا ما عندهمش علاش يخلصوا لو كافيتيريا وديكشي ولا يكون باغ اكزومبل نهار اللي هيكون دو بور غنتاكدوا بانه هيقدر يكون اللحم من غير اللحم حلال دونك اون افي دي تروك كي تي تكنيك كي تي سبيسيفيكمون بور لي زيتيديون ولكن كنا باغيين اوسي نفتحوها وعلاش لان مي كنت كنحاول نشوف كيفاش لوريجين كيفاش نفتح هاد الجمعيه مشيت لي زوتر يونيفرسيتي اللي كانوا قرابين منا لا بلو بروش كانت ساعه ونص جو بونس 1h30 2h وجلست في الاجتماعات ديالهم et c'était pas inclusive ça veut dire que c'était très c'était très بزاف ديال حتى الطلبه المسلمين بزاف منهم ما كانوش باغيين يparticipent dans cette organisation لان كانوا كيحسوا بان ils vont être jugés si ils ne sont pas ou elles ne sont pas elles ne font pas X ou les Y. Donc it wasn't c'était pas très open باش تجيب toutes les étudiants qui sont musulmans ou une des choses donc هذا كان من اول objectif donc كنت باغيه حتى les étudiants musulmans اللي نيماجين des backgrounds différents des expériences différentes des beliefs des croyances différentes يحسوا بان حتى هما عندهم une organisation qui leur représente. Et deuxièmement, je voulais aussi, après le 11 septembre, j'ai vu que beaucoup de stéréotypes, like stereotypes ou les préjugés, mais que ça vient de misinformation. Donc, je voulais aussi me focaliser sur le fait d'établir de relations de connaître autrui, même si on est différent. Like that, je vais le dire en anglais, that our differences are not a threat, but a component of our humanity. Donc, et parfois, on voit que nos différences font peur aux autres. Voilà. الاختلاف on va dire ما بين الواحد والآخر يقدر يخلع في الأول ولكن هي اللي كتحدد on va dire الإنسانية ديالنا وهادشي اللي كيجعل منا ثقافة غنية وبحوايج ما نتعاودوا وما نتعلموا من واحد من الآخر
عجبتني بزاف هاد الفكره ديال انه اي واحد كيما جاي يقدر يلقى بلاصتو. وكنت بغيت نسولك كيفاش نتوما اللي فكرتوا في هاد الجمعيه وفكرتوا انها خصكم تخلقوا هاد التربه، تخلقوا هاد الاحساس بالراحه لكل شيء، كيفاش كونكريتمون في الطريقه اللي فكرتوا بها غادي ديروا بها الاجتماعات، في الاختيار ديالكم المواضيع، كيفاش حاولتوا ترجعوها really inclusive؟ شنو هما الحوايج اللي في نظرك كانت مهمه باش اللي جا ما يحسش بداك الجادجمنت اللي هضرتي عليه، ما يحسش انه كنحكموا عليه، يحس ان كلمته مسموعه وانه ما كاينش شي واحد اللي غيتهكم عليه ولا ما غيقبلوش. Alors, une des premières choses, c'est que Anna, je suis a woman. Je suis une femme dans une organisation islamique. Parfois, c'est pas le leadership que je compte le leadership. Donc, on avait le président et le vice-président. Moi, j'étais présidente, donc femme et homme. Donc, mon collègue, il était de Pakistan, homme, Anna du Maroc, d'origine marocaine, femme, أول حاجة. Donc, et culture complètement différente. Et le advisor d'IL MSA, ce qui va être, ça va peut-être vous choquer, mais le advisor, ça veut dire on devait avoir un professeur de fac اللي هو اللي هيقدر يكون الادفايزر، هو اللي هيكون الادفوكيت pour l'administration في l'université qui va like هو اللي بحال تقول هو اللي كيعمل lobbying pour nous. C'est lui qui voilà. C'était un chrétien, c'était un professeur chrétien, mais هو بيدو il a écrit Dr. Shedinger, il a écrit un livre كان كيقري un des cours اللي كيقري c'est Intro to Islam. Ou un de ces livres, c'est Is Jesus a Muslim? D'accord. Donc, il est très aussi, il voit les choses from an intersectional perspective. Mais le fait aussi d'y aller les réunions et tout, c'était très démocratique, the governance. On avait, et ça fait très très longtemps. Donc, ma rappelais les détails, mais il y avait le groupe Kamel qui votait les sujets qui bréou, les hijabis et les non hijabis. C'était jamais ce que on porte. C'était jamais un sujet on a abordé. On a abordé des autres sujets qui étaient très importants. Mais الحرية الفردية c'était important pour nous que نحترموها. Et en même temps كنا كنعملوا إفطار ديال رمضان، كنا كنهضروا على qu'est-ce que ça veut dire رمضان، pourquoi les musulmans ومي كنا كنعملوا des activités comme ça، كنا دايما كنعرضوا les autres qui sont des non musulmans. كنا le professeur كان كيعاوننا حتى هو باش كيقول les étudiants ديالو ولا كيحاول يساعد. Et ce qui m'a fait ce qui m'a rendu très contente, c'est que هادشي c'était 2001 كنت عاود رجعت l'université ديالي في 2018 et il y avait encore l'organisation مازال, donc elle a survécu. Et and it's still working. Donc زعما c'est quelque chose qui est bien. Elle est très petite mais elle est encore là. دونك من بعد هاد الجمعيه ولو باساج من هاد l'université كملتي اوسي كما قلتي لنا الدراسات ديالك بان دكتوراه cette fois في جورجيا ستيت يونيفرسيتي. شنو قريت فاش حاولت نتعرف على هاد الجمعيه؟ سي كو اكتشفت لا نوسيون ديال predominantly black institution. دونك كان فيها بزاف الناس من اصل دونك black Americans. هاد القضيه كنت بغيت نسولك عليها، كيفاش اليوم في الولايات المتحده كاينين باقين دي زونيفرسيتي اللي متخصصين ولا اللي فيهم عندهم واحد التاريخ متصل بزاف دي بلاك امريكان؟ اسكو هذا كيعني انهم عندهم اقل فرص باش يلتحقوا بجامعات اخرين؟ واش هذا كيعني انهم بالعكس هاد الجامعات متخصصه ليهم؟ واخا تشرحي لنا شويه كيفاش هذا الشيء خدام وكيفاش نتي عشتي وشفتي الوضعيه ديال هاد الناس تما.
C'est une bonne question. Alors, ma première, actually, mon doctorat, c'était juste serendipity que I ended up, salit mon doctorat à Georgia State. D'accord. Mais vite mon doctorat à UNC, University of North Carolina, Chapel Hill, qui est le contraire, qui est majorité blanc. Et j'ai fait mes 2 ans mon doctorat aux États-Unis. C'est normalement le doctorat, c'est 5 ans. 2 ans, c'est coursework, ça veut dire toute la fondation, les cours et tout, c'est le 2 ans que tu as mis l'examen. Et après, tu fais les 3 ans après, c'est la recherche et tout. D'accord. Donc, les 2 ans l'oulanien, c'était au UNC, University of North Carolina, Chapel Hill. Et quand j'étais là-bas, me compte fait UNC, je faisais une recherche. C'était une de mes premières recherches sur le terrorisme avec le département qui était à UNC ou l'autre département, il était à Georgia State. Donc, pour l'été. Donc, je travaillais comme un researcher pour l'été avec les 2 universités. Et l'université de Georgia, elle a voulu que Georgia State, donc, ils ont essayé de me recruter. Une des choses qu'ils ont offert, c'était a fellowship. Et c'est pour cela que j'ai UNC. Et j'avais beaucoup plus d'opportunités de faire des recherches à Georgia State qu'à UNC. Et donc, je suis partie à Georgia State pour finir mon doctorat et de faire mes recherches pour le doctorat, mais aussi des recherches avec la professeure les Donc, pour ta question, Oumeima, il y a le sud, il y a des universités qui étaient historiquement, c'était des universités qui étaient noires. Mm-hmm. Donc, Georgia State, c'est pas seulement African American, seulement noir, mais d'abord mais c'est le sud. Donc, le sud, il y a beaucoup plus de diversité entre blanc et noir que le nord-est ou la North Carolina, par exemple. Comme étudiante de doctorat, j'enseignais des cours de fac. Et par exemple, à UNC, 85-90% des étudiants ils étaient blancs de peau. Et au Georgia, Atlanta, 80% des étudiants dans mon cours, c'était des noirs. Donc, la diversité était complètement différente. Alors, il y a des universités que c'était historique, c'était des black campus. Et ça restait comme ça. Et ils veulent que ça reste comme ça parce que it's empowering. Comme on a dit, il y a des moments où you want to be in the in-group parce que it builds you and it empowers you comme un groupe qui a souffert le slavery et tout. Donc, it's staying that way parce qu'ils veulent donner les ressources to this particular group. Mais la question de l'égalité beaucoup plus générale, c'est une question qui est il y a beaucoup d'inequality in the US dans le domaine d'éducation, dans le domaine le travail, dans le domaine le racisme, malheureusement c'est quelque chose qui est il y a beaucoup de racisme dans la société américaine. Un des problèmes aux États-Unis, je trouve d'abord ce qui se passe aux États-Unis avec le protests, right? Qu'on a vu. Maintenant, pour moi, c'est un moment qui est un petit peu historique parce que pour moi, c'est pour la première fois que j'ai vécu aux États-Unis que je vois qu'il y a un vrai dialogue qui se passe. D'accord. Sur la question du racisme. Par exemple, même les quartiers, un simple exemple, les quartiers qui sont des quartiers noirs, les écoles pour les enfants, les parents qui mènent les écoles publiques, complètement différents de Maghreb. L'éducation, elle est beaucoup plus public education, très très importante. Le quartier Fintina Saknafé, c'est le quartier, elle dit que le quartier, on va marat démographique dit que le quartier, où je dis que l'école publique a تكون مزيانة ولا ماشي مزيانة. Donc, بزاف ديال les quartiers noirs, les écoles publiques ما عندهمش the resources. Ils ont pas les ressources, le gouvernement pour les cours, pour la technologie, for training for the teachers. Donc, il y a the haves et have-nots. Les quartiers, ils sont complètement différents. C'est horrible, mais c'est la réalité. Et même pour ils sont en train d'entendre, même pour the pay, the salary,
Ce qui fait le pourcentage de la richesse américaine, plus de 96% de le top 5, top 5% des États-Unis, c'est by whites. Donc, malheureusement, il y a encore beaucoup de travail dans ce sujet-là. Et j'espère avec tout mon cœur que maintenant qu'il y a qui est public, finalement, qu'on peut advance un petit peu. مي بزاف د الحوايج قلناها اللي هي مهمه. بغيت غير نرجع للنقطه تاع الامباورمنت. دونك قلتي كيفاش في جماعات اللي كتكون هي ربما عرضه لواحد النوع من العنف، ولا انه هاد الجماعات اللي عندها كتلاقى في اللون البشره، ولا كتلاقى في الديانه، ولا كتلاقى في الجنس ديالها، انها تكون واحد الجماعات نقدروا نشوفوها كمغلقه، ولكن في هذاك الانغلاق بين قوسين ديالها هي بالعكس كتقدر تعطي اكثر، لانها كتحس بواحد الراحه اكثر. ما عندهاش هذاك الضغط انها تبرهن على شي حاجه، ما عندهاش واحد الضغط على انها تادابتي دي كود اللي ماشي ديالها، وكتقدر تادفانس، تقدر تمكن اكثر في هذا النوع من المحيط والانفيرونمون. كيف ما هكا درنا ان باراليل مع لي زونيفرسيتي امريكان اللي هما متخصصين الناس دونك البلاكس. اي ابري هضرنا على القضيه تاع لي زينيغاليتي ولا عدم المساواه اللي حتى الان باقي كيتجلى في عديد من البلايص في لي زيتازوني. وسي فري كو هاد القضيه كتقدر تصدم شويه، لان قلتي حد الان اول مره كتشوفي انه كاين حوار ديال بصح، انه كاين فريمون واحد الرغبه انهم يتطرقوا لهذا الموضوع. الوغ كو هذه شحال هذه وحنا كنشوفوا افلام كتطرق لهذا المشكل بالعنصريه، انه كنسمعوا باسماء فريمون خلات بصمتها في التاريخ، بحال روزا بارك، بحال مارتن لوثر كينغ، بحال محمد علي. دونك علاش ما قدراتش تغير؟ C'est une bonne question. أنا أقول لك واحد un exemple. قلت لك قبيلتي كنت قريت في deux universités. كنت كمل mon doctorat. أول université c'était l'université de la Caroline du Nord. مازال عقل على هذا النهار très très bien. واحد le cours اللي كنت كنقري فيه c'était سميتو cultural diversity. Je ne sais pas comment le dire بالعربية. La diversité culturelle peut-être. Voilà. ومن هاد لو كور هذا خصك ولا بدا تهضر على لو راسيزم، على ايكونوميك، بوليتيك، سوسيال، ليستوار ديال لي زيتازوني اي تو. الاغلبيه لا ماجوريتي ديال لي زيتيديون ديالي كانوا دي بلون، كانوا قلت ما بين 90-95%. ما كانوش كيبغيو يهضروا على هاد المواضيع نهائيا. pour eux c'était complètement difficile. ما كانوش كيبغيو. وعلاش قلت لك بقيت عاقله بزاف على هاد لو كور بالذات، هاد لو كور لان كنت كنقري لي زوتر كور ما كانش عندي هاد المشكل، ولكن في هاد لو كور كان عندي هاد المشكل لان كنت كنهضر على الراسيزم وعلى l'histoire américaine البدو ديال لي زيتازوني. Il était très violent. Donc je devais parler sur ça. كل semestre les étudiants في mi-semestre les étudiants qui يكتبوا les évaluations ديال الاساسيد اللي كيقريوهم. و l'évaluation ديالي بالضبط غير ديال هذا لو كور هذا من l'université كتبوا بان هي اللي با ما كتبغيش لي بلون، وكتزيد مع لي étudiants de couleur لان هي اللي با بلانش. دونك انا با ما خصهاش هكا، هي كتزيد مع elle préfère les étudiants non blancs ou elle ne comprend ou ما كتبغيش les blancs. Donc imagine comme professeur Hess déjà comment on dit en anglais نقول هذه الكلمه they otherized me, like ils m'ont vu ماشي وحده منهم. Le fait que يمكن ma couleur de peau, le fait que je suis d'origine marocaine, déjà ils ont fait une identité, donc c'était une barrière. D'abord c'est dans un cours universitaire
et regarde combien de problèmes. Donc كان انا خصني نجيب mon professeur l'advisor ديالي وقلت له عافاك عاوني يمكن كنعمل شي غلط ولا est-ce que vous pouvez me conseiller comment résoudre هذا البروبليم اللي عندي لان هذا هذا في السيلبس سي ولا بد نهضر على هذا الشيء مي ريغارد شنو قال لي البروفيسور هدى this is هذا ça s'appelle white fragility and white privilege fragilité blanche et le privilège blanc et ça c'est un des plus grands problèmes لأن أنا par exemple عندي deux filles اللي خلقوا في les États-Unis ومشوا l'école publique من حتى الابتدائي وما كنشوف التاريخ اللي كيقراو التاريخ في المدرسة اللي كيقراو على التاريخ الأمريكي سي التاريخ كي white washed ça veut dire ما كيقراوش التاريخ complètement avec toutes les nuances ديالو il est بحال مغربل ماشي la sélection une sélection c'est très très sélection donc ما كتقدرش حتى بحال تا مارتن لوثر كينغ كنقولوا he is whitewashed اللي كيقراو على مارتن لوثر كينغ c'est juste ce qui te fait plaire il a parlé d'amour et d'harmonie c'est tout et ça reste là et donc c'est un problème لأن هاد les jeunes هادو petits à l'école تال هكا ils peuvent pas parler sur ces choses-là أكترية إذا كانوا عندهم هما le privilège كيحسوا بأن بحال هما السبب donc ما كيكونش هذا le premier ومي مشيت l'université ديال جورجيا ستيت فين قلت لك c'était le contraire c'était 90% c'était des noirs mes étudiants ils voulaient parler sur les sujets c'était très important pour eux علاش لان كانوا هما c'était هذه كانت الحقيقه ديالهم اللي كانوا كيعيشوها يوميا دونك كانوا باغيين يهضروا على هذا السوجي هذا كانوا باغيين يتكلموا وكانوا فرحانين بان كان عندهم هذا الاسباس qui était un espace très safe pour parler sur هذا السوجي هذا دونك جو بونس انا aussi من واحد اول المشاكل اللي كاينه علاش مازال هادشي كاين في لي زيتازوني هي من ليدوكاسيون اللي كتجي من الصغر ليدوكاسيون ديال شنو اللي كيتقرا شنو اللي كيكون في المقررات وكيفاش حتى اذا كان ديك لو سوجي في المقررات كيفاش كيتقرا ديك لو سوجي وكيفاش كنخليو وبزاف ديال كانت بزاف المرات كيقول لك ما تهضرش على الديانه وما تهضرش على ديانه و ريسيزم وديانه ما تهضرش عليها mais pour moi c'est très j'ai deux filles et pour moi c'est très très important de leur faire accepter et respecter la différence mais aussi de voir que c'est quelque chose de beau c'est le كمال ديال l'humanité you know même dans notre religion دين ديالنا we made you into nations and tribes so that you may know each other وجعلناك ما عرفتش شنو هي الآية القرآنية ولكن يقول لك on vous a créé dans des nations des tribus باش تقدروا تعرفوا على بعضكم donc le fait qu'on est diverse c'est une زعما c'est it's done in purpose c'est la beauté de l'humanité donc pour moi ce que je fais j'essaye que mes filles comprennent les privilèges اللي عندهم حتى هما donc c'est pas seulement race ou la ethnicity mais aussi socio-économique, les problèmes que les autres pays. Je suis dans le domaine humanitaire / un petit peu diplomatique politique, donc j'essaie que mes كنت كنمشي مي كانوا صغارين كانوا كيمشيو معايا البروتست c'était peaceful protest مي كنت كنديهم معايا مظاهرات فوالا كانوا كيمشيو معايا دونك مشاو معايا مي كانوا المظاهرات في اتلانتا على سوريا ولا مي كانت على فلسطين كنديو معايا باش كيشوفوا سيتي موفمون كيكونوا مظاهرات سلميه مي كنديو معايا pour qu'ils comprennent aussi qu'il y a un autre monde ماشي في البابل ديالهم il y a de plus grand et pour qu'ils apprécient mais aussi qu'ils sont compassionate parce que la meilleure chose pour moi c'est oui on doit les éduquer ils doivent avoir un diplôme qui est bien, un futur qui est bien, mais c'est rien sans compassion and humbleness and humanity.
نو سي سور. بما اننا جبدنا الهضره على العائله وعلى كيفاش انت كتحاول تعامل في التربيه ديال البنيتات ديالك، جو سي كو انت دابا في المغرب بعض المرات دونك عندك بزاف ديال الخدمه ما بين المغرب ودول اخرى والولايات المتحده الامريكيه. كيفاش كتحاولي تلقاي واحد التوازن ما بين الخدمه ديالك والتربيه ديالهم؟ سي اكسيلون أميمة هذا السؤال. مازال كنحاول نلقى جو مونتيغي اذا قلت لك جي اون فورمولير كي بارفي هذا التوازن ما بين لو ترافاي اي لا في فاميليال فوالا. ولكن اللي كنحاول هي كنكون present at the moment، مي كنكون ما خداماش كنكون avec eux like présente 100% 100%. like l'energie ديالي كنعطيها 100%. كنحاول نسمع لهم بزاف. c'est très important pour moi باش يحسوا بان je suis leur mère, je suis aussi leur amie. يقدروا يقولوا لي n'importe quoi et ça va toujours être safe. donc بالنسبه لي وكنحاول نشرح لهم aussi بزاف المرات كيقولوا on doit protéger les enfants mais aussi بالنسبه لي انا je suis une femme divorcée donc c'est moi اللي كنربي mes filles seules. Donc pour moi c'est très important qu'elles comprennent je dois travailler ou là qu'est-ce que je fais ou pour moi mon expérience هي بالعكس زادت قربتنا لان مي كنت طالبه في اليونيفرسيتي pour faire mon doctorat. ما بنتي الصغيره كانت عندها عام ونص وبنتي الكبيره كانت عندها 3 ans et demi. مازالوا كانوا ياخذوا ان بيبون donc 5 ans ديال هذا لو باركور toute seule في الغربه و en même temps كنربي mes 2 filles. donc pour eux شافوني مي كنت مازال طالبه مازال je suis en train de struggle financièrement, vraiment essayer de créer ma vie professionnelle ou maintenant. donc elles apprécient les choses et elles sont très contentes. ou quand j'ai la possibilité باش نديهم معايا بعض المرات نديهم معايا par exemple. Et il y avait une fois كنت centre Carter وقالوا لي بان اختاريت انا اختاروا 3 ديال لي بروغرام وانا البروغرام ديالي كان واحد منهم باش نمشيو واحد الويكاند مع لو بريزيدون كارتر بيدو pour tout le weekend باش نعملوا fundraising ونهضروا مع السبورترز ديالنا. وكان رمضان et c'était les vacances d'été et c'était très difficile pour moi باش نخلي مي في لان كنت ديجا كنسافر بزاف و جو فولي نبقى معاهم. ولو ترافاي لو بريزيدون كارتر توجور واحد الحاجه اللي جادور كنت كنبغي بزاف من عنده كان دائما كيتفاهم وكان كيجي كيهضر مع مي في. donc pour moi c'était une richesse d'expérience. donc جاو لعندي لو سونتر جا عندي لا ديريكسيون جات لعندي قالت لي tu sais tu peux emmener avec toi tes filles جيبهم معاك et elles vont ça va être une expérience pour eux. donc مي كنحاول نقدر نديهم معايا ولا je le fais mais en même temps une des choses يمكن beaucoup des mamans vont ça va être réciproque un petit peu هي بزاف المرات كتحس بحال culpabilité ملي كتكون عندك الخدمه بزاف. donc maintenant انا ça fait maintenant un an et demi je suis beaucoup plus consciente que ce que je fais pour eux, je fais pour moi-même aussi. Quand je suis contente, elles sont contentes et je suis beaucoup plus présente mais كنكون معاهم كنكون présente qu'on joue beaucoup beaucoup de cartes, les jeux de société كنحاولوا نعملوا عندنا chaque année on essaye de faire un voyage vers les 3 donc on essaye de même si je dois travailler le moment اللي عندي معاهم كنحاول يكونوا مزيانين et profond de voilà. effectivement كما قلتي المهم هو هذيك لا كاليتي ديال الوقت اللي كدوزي معاهم وهما فاش كيشوفوك كتحققي انت الاهداف ديالك وكتكوني فرحانه براسك وراه غيفرحوا بيك حتى هما ان بليزير انكور بلوس ا بارطاجي. et كنت سولتك aussi كيفاش هما عاشوا لو فيت انكم دخلتوا للمغرب واش وجدتيهم شنو هما الحوايج اللي ربما فوالا اثروا انتباه ديالهم لانهم فاش كيجيو عطله ماشي بحال فاش كيجيو كيبقاو مده طويله. مي قبل ما تجاوبيني على هذا السؤال لان
قلتي quand même il y a une rencontre avec un ex-président américain, c'est pas tous les jours que ça arrive, ماشي كل نهار كنتلاقاو مع رئيس امريكي. نقدر بغيتي نهضر لك على كارتر je peux avec plaisir. Alors, j'avais beaucoup de chance et une très grande opportunité que mais كنت 5 ans في الهيدكوارترز في أتلانتا et كنت directeur associé donc كنت كنشتغل على سوريا وفلسطين. وبعد ma deuxième année في le centre Carter j'ai développé un nouveau projet. J'ai créé un nouveau projet ديال la prévention de l'extrémisme violent inclusif. Inclusive approaches to preventing violent extremism. وكنت كنشتغل على داعش mais aussi على l'islamophobie. Et j'étais humbled et très honorée que le président Carter supported le projet lui-même. Et donc j'avais beaucoup des réunions donc mon travail au centre Carter. Il y avait plusieurs fois je devais présenter mon projet ou là c'est quoi ou là je fais une présentation c'est quoi les activités ou là les événements qui sont passés ou comment on a impacté les communautés qu'on a travaillé avec, etc. Donc il y avait beaucoup d'interactions avec le président. Et واحد الحاجة اللي نقول لك c'est que j'ai jamais vu un homme aussi humble, aussi متواضع que lui. Et c'était excellent. وواحد الحاجة اللي une des plus grandes choses que je suis très fière quand je travaillais au centre Carter, c'est que كنت كنشتغل على القضية ديال الإسلاموفوبيا. وما كانت في ديك الوقت هذاك je ne sais pas si ça a changé في ديك الوقت هذاك ما كان أي رئيس ماضي ما كان أي رئيس il a dit le mot islamophobie. Like حس naming it c'est très important. Donc voilà ما كان أي رئيس هدر على le mot islamophobie. ومي كنت كنبيع من الإسلام وقبل منه حتى واحد ما وضع كلمة على هذا فوالا قال بالضبط فوالا الإسلاموفوبي كله كانوا كيتهربوا شوية لأن سيتي بوليتيك سيتي فوالا وفي لو بروجي ديالي كنت انا كنحاول كنت بديت هذا البروجي هذا فين كنت كنطرح هذه الأسئلة على الإسلاموفوبي وكان هو إلى supported it وخرج واحد البيان صحفي وقال بأن la question de l'islamophobie c'est une question ديال les droits d'homme human rights ce n'est pas une question musulmane ماشي الإسلاموفوبيا ماشي المشكل ديال المسلمين ولكن هذا مشكل ديال الحقوق الإنسان هذا مشكل حقوق الإنسان على ديك الشيء الرؤساء والسياسيين والقياديين خصهم يحاولوا يجبروا الحل للإسلاموفوبيا. هذا كان أول مرة واحد رئيس أمريكي هضر بهذه الطريقة هذا وبهذه الشجاعة هذه. Donc c'était quelque chose que pour être honnête que je n'oublierai jamais. قعدت مترسخة لك في الماغ ديالك. Donc voilà أنك تخدمي مع un président comme ça ما تهزتيش ما كانش واحد النوع من الخوف في الأول. في الأول bien sûr في الأول you know الخلعة ولا تخوي كنت خصني نتأكد بأن ce que je dis is intelligent ou makes sense et tout. Il y a une pression ولكن كان متواضع بزاف et très facile à parler. Je me rappelle واحد المرة كنا في واحد الاجتماع أنا وياه والexecutive director ou les gens les board members je ne sais pas comment on dit ça بالعربية ولكن هما les gens qui يعطيو le support للجمعية اللي كيمولوا voilà وكان خصني نعمل une présentation على هذا البروجي هذا وكان il y avait beaucoup de succès في ديك العام هذاك وهو سقساني قال لي هدى واش نقدروا يكونوا عندنا اكثر ديال الهدات في حالك في المركز كارتر. Pour moi c'était incroyable que j'entends ça. Donc كان واحد كان دائما كيشجع وكان كيبغي اللي كيخدم. Ou le fait que le projet il avait beaucoup de succès pour lui كان دائما كان كيشوفني tout كان وعنده une mémoire excellente
excellent كيبقى عقل عليك يعقل على سميتك et tout ومن بعد مرات كنجيب مي زونفون كانوا للخدمه دو طون زون طون مي كيكون ليكول مشدوده ولا كليتيك كيكون بحال اون ريسبسيون كيخليو كيجيو كيهضر معاهم كيقول لهم بغيتي ناخذوا تصويره معاهم عنده بوكو دو فريمون بوكو دو باسيونس زعما سيتي انكرويابل وكان باغي يعمل اون ديفيرونس dans le monde. وبالنسبه لو بريزيدون كارتر سي لو سول بريزيدون امريكان في العهد ديال في الوقت ديال الرئاسه ديالو ما كانش امريكا في الحرب. سي لو سول dans l'histoire américaine. Oui, non, effectivement, حتى la fondation اللي خدمتي ليها donc la fondation ديالو معروفة بالخدمة ديالها في هذا المجال ديال حقوق الإنسان وفي بزاف ديال المجالات متعلقة aussi بلو ديفلوبمون بلا بروتيكسيون دو l'environnement donc وتحقيق السلام اللي هو المجال ديالك donc je pouvais pas ne pas poser هاد la question et أنا كنسمع ليك كنقول effectivement خص واحد النوع aussi من تحكم في الذات في الثقه باسكو جيماجين كيما قلتي انه يكون ان تراك اي سورتو انا كنت عارفه فوالا كان عندك بنيتات مي ما كنتش عارفه انك tu les as eu à un âge qui est relativement très jeune donc je suis encore plus impressionnée. Oui, exactement. Vraiment Huda, je te le dis en toute honnêteté et c'est vrai que tu essaies de trouver toujours un équilibre mais في نظرك الحوايج اللي peut-être عاوناتك باش ولا تبقاي فوكس على الخدمه ديالك باش تحاولي peut-être ديكومبريسي ما يكونش واحد الضغط كبير سورتو كو فاش كتعرفي كو غدا وبعدو خصك تقدمي لو رابور ديفون ان بورد ديفون ان مجلس مكون من الناس اللي بالخبره ديالهم او موان لو بوفوار اللي عندهم يقدروا يديستابيليزيو الواحد. Ouais, c'est excellent Oumaima. Tu sais, maintenant, je pense que c'est un petit peu plus facile pour moi qu'avant. قبل كنت كنعقل مازال كنعقل مي كنت كنعمل مون دكتوراه et en même temps كنت كنخدم في لو سونتر كارتر فول تايم دونك عندي دكتوراه بلس سونتر كارتر et plus كنربي مي دو في سول في الغربه لاج دو وكنت كنعمل مكانه كنعمل فيها 2 heures وكنقول لهم نحاولوا ne m'interrompez pas pour هاد لي 2 heures هادو كنت كنكتب فيهم وكيف المكانه تصوني ولا بعد ما كنت كنعمل ساعه مي هذه تصوني on va faire quelque chose qui est amusant نلعبوا on va faire لان il y a pas de nounou là-bas beaucoup de nounou ولا كاين شي حد اللي c'est pas comme le Maroc. Maintenant elles comprennent beaucoup plus elles ont mais c'est encore difficile et tout ولكن اللي كنحاول ندير هي بحال قلتي كنحاول نجبر بالانس ميزان ياك كنحاول نجبر بالانس توازن فوالا j'essaie d'être beaucoup plus présente avec eux mais je sais aussi ce que هاد لاج هذا je pense qu'avec beaucoup d'expérience dans la vie علمتني شنو الحاجات اللي كيردوني سعيده الحاجات اللي كنبغي انا دونك كنحاول نعمل beaucoup plus قبل ما كنت beaucoup plus jeune ما كنتش كنعرف 100% شنو انا اللي كردني كونطونط ولا هeureuse ولا اللي كيعجبني كنت مازال dans ma propre découverte donc maintenant j'essaie de faire plus ça aussi كنحاول نكون avec les gens اللي ils ont la même mentalité لأن pour moi je vois après les années là c'est très important باش تكون مع des gens اللي كيفهموك mais aussi اللي كيشجعوك وعندهم une mentalité قريبه ليك لان اذا كنتي مع ناس اللي دونك بزاف قبل باغ اكزومبل كنت نقدر نكون مع بزاف الناس مخلطه كاين اللي كيشوف لي كندير كيقولوا ما كيعطيش قيمه ولا يباسي les enfants en premier ولا ما خصنيش نكمل mes études ولا pour moi maintenant dès que les gens ça m'intéresse pas de يكونوا dans mon cercle qui est mon cercle intime voilà donc j'essaye beaucoup plus باش نكون avec ça et aussi انا j'adore voyager انا ومي في donc كل عام بحال قلت لك on essaye c'est notre tradition ناخذوا
quelques semaines et je dis au travail, je suis beaucoup plus confident de dire au travail هاد الاسابيع هادو je suis désolée je ne peux pas travailler que هدى d'avant ولا تقبل ولا ملي كنت عاد بديت في المشوار ديالي ما كنتش عندي ديك كنت كنحشم نقول لا واخا je suis en vacances لان personnalité ديالي beaucoup plus perfectionniste ودابا عرفت بان le perfectionnisme ça n'existe pas et je ne peux pas tout contrôler donc j'essaye de c'est quelque chose que je travaille sur moi-même et je suis consciente de ça et donc كنحاول de dire non like je suis désolée je ne peux pas faire هذا دابا ça doit attendre jusqu'à donc je suis beaucoup plus proactive et il y a un mot en anglais qui dit boundaries j'ai plus de boundaries je كتحمي راسك اوسي لانك كتوضعي الحدود وكتقوليها وقت الخدمه خدمه ومن بعد كاين وقت اوسي للاستراحه باش ترجعي بقوه اكثر كنسمعوك وجو سوري باسكو هاد القضيه ديال ما تقدرش تقول لا جو بونس بزاف ديال الناس كيعيشوها في الاول ديال المسار المهني ديالهم اي مو جو بونس احسن نصيحه تعطات ليا فاش كنت يلاه بديت مون بروميير ستاج كنت جو ستريسي بزاف et voilà je voulais aussi lire des rapports qu'on m'a pas demandé انني اصلا نقراهم des résumés de rapports اللي ما عرفتش واش غيقراهم شي حد à un moment il y a juste quelqu'un اللي كان خدام في ديك الوقت قال لي اميمه تو سي كو كان كيوصلني ايميل خصني كاع لي ميل نجاوب عليهم ديك الساعه ونكون عندي الجواب على لي ميل il m'a dit tu sais اميمه راه الدنيا ما غتفناش الا ما جاوبتيش على الميل اليوم. Exactement. Et ça, je pense que ça m'a fait... Parfois, il suffirait الواحد يقول لك شي حاجة aussi simple que ça اللي كتبان بديهية ولكن فاش كيكون راسك في داكشي وخدامة ايتو وما عندكش خبرة بزاف كيبان لك فريمون كلشي كيتسناك انتي تجاوبي على داك لو ميل. Absolument. Et c'est, je suis en train de sourire. Toujours pour moi, je devais répondre tout de suite. On a dit toutes les travails dans mon téléphone. Donc, à n'importe quelle heure. Maintenant, comme ok, ça, nothing is gonna burn. Like, ça peut attendre jusqu'à demain. Mais c'est un travail. Like, c'est pas toujours facile. at least pour moi-même دايما كنقول اوكي جو دوا بعد ما راسي نفكر راسي نعاود نفكر راسي اوكي هدى خصك هادشي يقدر يتسنى حتى الغدا. Parfois je dois dire ça à moi-même aussi لأن c'est une habitude quand on prend une habitude ça prend un petit peu de temps باش on la casse. Oui, totalement. Voilà. بما اننا قبيله بدينا كنهضروا على استقرار تقريبا ديالك في المغرب لانك كتسافر اوسي بزاف كنت سولتك على كيفاش اوسي البنات عاشوا هاد التجربه وما كرهتش نعرف كيفاش عشتوها بثلاثه يعني انتي كيفاش قررتي قلتي صافي هذا جا الوقت كيفاش حسيتي انه جا داك الوقت باش تدخل المغرب وهما كيفاش قبلوا ولا استقبلوا هاد الخبر وشنو هما بوتيتر الحوايج اللي فاش وصلتوا للمغرب ما كنتوش بوتيتر منتظرينها ولا اللي فاجاتكم كانت ايجابيا او سلبيا. C'est une bonne question. كنضحك لأن c'était le contraire Oumaima. C'était pas moi qui voulais rentrer. C'était mes filles qui ont réclamé de rentrer. ونقول لك علاش انا دائما كنت نقول بان باغي ندخل ولكن دائما كان عندي شويه ديال التخوف دائما كنقول خصني ندخل ميفي كنقول لهم اسكو واش ندخل واش ندخلوا واش ما ندخلوش ولكن دائما كان دي ان تي بو ديال ديك التخوف ابخي 18 عام عايشه على براك عارفه بان كتجي العطله سي با لا ميم شوز دو فيفر ايسي فوالا دونك قبل ما ندخلوا وقع ان ايفينمون ان بو دراماتيك سو كو لي جعلوا مي في يبغيو يدخلوا كنا كنهضروا قبيلاتي كيفاش كومون دي يكون اون بالانس يكون بالانس ما بين لا في بروفيسيونيل اي لا في فاميليال توازن ما بين اكزاكتومون توازن exactement ودائما انا كنت
كلشي كنعمل بزربه كلشي عندي دائما كنت تري بيزي عندي بوكو ديال حاجات ما ندير مشغوله دائما مشغوله وكنعمل كنحاول نكمل كلشي في نهاري فوالا الوغ ديك النهار هذاك كنت خصني نوجد بناتي باش يمشيو للمدرسه غادي نوصلهم للمدرسه ومن تما من المدرسه غادي نمشي للخدمه للسونتر كارتير انا ما جا هواده في الدروج وطحت من راس ديال لي زيسكاليي حتى من تحت ديال لي زيسكاليي فوالا اي دونك جي فراكتوري مون دو اي هذا كان واحد دونك جي فراكتوري مون دو اي دونك جيتي فورسي باش نكون في بيد ريست pendant plus de 2 mois اي في ديك الوقت هذاك مي في كانوا في ديك اللحظه كانوا معايا بداو كيحسوا وكانت في ديك الوقت كانت ماما باغيه تجي تزورني وعائلتي اخرين كانوا باغيين يجيو يزوروني ويافي بروبليم دو فيزا وكان صعيب باش يعطيو لهم الفيزا المهم يافي دو تا دو بروبليم et donc c'était vraiment حسيت vraiment بالغربه même si j'ai des amis qui sont très très proches mais dit que le sens de famille c'était difficile ou les filles donc يقولوا maman إذا كانت notre grand-mère ici ça aurait dû être un petit peu plus facile المهم مي بريت الحمد لله et tout est rentré en ordre وكل الحمد لله كنت رجعت مزيانه تما بناتي سقسوني قالوا لي ماما علاش ما نحاولوش ندخلوا المغرب quelques années ماشي على طول depuis toujours c'était pas على طول نمشيو quelques années نشوفوا كومونسي نجربوا ومن بعد اذا ما عجبناش نرجعوا واذا عجبنا نبقاو et ça m'a poussé de dire oui ودخلت donc voilà donc هما كانوا beaucoup plus كيشجعوني في هاد la décision هادي donc دخلنا et c'était un petit peu difficile pour moi et pour les filles في الاول pour être très honnête اولا انا من الشمال انا من طنجة donc la culture ديال الشمال un petit peu طنجة très très différente من Casablanca donc c'était un petit peu difficile mais aussi la culture رديت البال بان pour moi اللي جاني لو بلو ديفيسيل لي انا بالنسبه لي انا هي اللي كنت كنظن المغرب ديال 1999 المغرب ديال ما غران-مير اللي توفات الله يرحمها اي تو c'était un Maroc de la nostalgie ما بقاش ديك المغرب ديال الطفوله ديالي لي فوالا دونك انا بالنسبه لي انا نرجع للمغرب et c'est la même chose les gens you know like مازال على les mêmes cultures les mêmes traditions les mêmes donc ça a changé et aussi بالنسبه هذا كان اول تحديات و le deuxième challenge كان هو بالنسبه لي انا une femme indépendante qui travaille et tout divorcée avec 2 filles هنا في le Maroc c'était un petit peu plus difficile que aux États-Unis بالنسبه ملي كتخرج للزنقه الهارسلمون اللي كيقدر يكون بعض المرات جاتني شويه صعيبه شويه اكثر من باش نولف عليها من بالنسبه ولا كوربسيون je suis très transparente mais هذه حاجه عارفينو ما كنقولوش مي انتر نو كلشي عارف باقي مشاكل درشوه كبيره اي ورقه الا ما عطيتيش فلوس خصك تعرف شي حد فوالا هذه كانت صعيبه لي وبالنسبه للحاجات اللي مزيانين وسكو جادور انكور سي كو كنحس بان كنعطي لبلادي شحال ديال السنين وانا واخا كنت بوغ اتر اونيت واخا ملي كنت على برا في امريكا كنت عايشه في امريكا بزاف ديال لي بروجي كانوا عندهم علاقه بالشمال الافريقيه والشرق الاوسط ولكن دابا كنحس بان كنعطي لايك لي زيكسبيريونس ديال لامباكت بوكو بلوس ديريكت في وسط بلادي دونك سي كيلكو شوز qui me rend très plaisir parce que je veux que mon pays s'améliore ou aussi le fait que مع عائلتي مع ma famille باش نكون هذا الوقت مع العائله سي ديك بالنسبه
ديك لو سونس ديال الغربه كومبليتمون ما كاينش وما كاينش شي حد اللي كيقول لك من بلاد نتينا ديك لو راسيزم ما كاينش حد يقول لك ما شاف الزنقه يقول لك you know where are you from ولا you know like je suis l'identité ديالي فوالا دونك هادو الحوايج اللي عجبني بزاف بالنسبه لي في عندهم des expériences différentes عندي بنتي الكبيره elle s'est adaptée beaucoup plus rapidement que ma petite fille. Voilà. Donc, بالنسبة لي لهم حاجة اللي عاجبينهم le fait que كاينين les cousins عندهم العيد دار عمرة كاينين les grands-parents c'est quelque chose pour eux c'est une richesse. وحاجات أخرين اللي شوية جاتهم صعيبة c'est que شنو يقدروا يديروا like les الأنشطة فوالا هذه جاتهم صعيبة بزاف الأنشطة يخرجوا aussi جاهم ان شوك أخلاقي في المدرسة جاهم ان شوك كولتورال بالنسبة للأخلاق ماشي لا ميم شوز دونك جاتهم صعيبة شوية مي صعبة احنا ماشي كتولفوا على هذا لو احنا كنولفوا هذا فوالا دونك هذه تقريبا عام ونص قررتي انك تاسسي المؤسسه ديالك اللي سميتيها ترانسفورماتيف بيس قلنا كيفاش وقع هذا الاختيار وشنو كديري في شنو هما الخدمات ديال ترانسفورماتيف بيس عملت جي تابلي هاد لورغانيزاسيون هذا مي كنت خرجت من سونتر كارتر جو فولي فير كيلكو شوز ديالي لي خدت لي زيكسبيريونس كو جافي avec le centre Carter mais aussi les ONG où j'ai travaillé les خدمت فيهم من قبل c'était sur le conflit transformative conflict et كنت باغيه نعاون donc pour moi une de mes passions c'est peace building c'est pas juste un travail vraiment c'est quelque chose qui me rend heureuse quand je vois que je peux aider ou là je peux être small help aider même si d'une manière très petite à résoudre un conflit un conflit international ou là un conflit qui est beaucoup plus local et بغيت هاد الجمعيه هذه تعاون القياديين و aussi les gouvernements mais aussi les organisations ولا les قياديين جامعيين اللي عندهم ils veulent travailler sur quatre choses donc كنشتغل على women peace and security et beaucoup de fois pourquoi women peace and security لأن بزاف المرات في هاد لا كيسيون ديال السلام ولا sécurité beaucoup de fois ديال القضيه ديال المراه ما كتكون elle n'est pas inclue l'ONU et beaucoup des autres études ils ont démontré que إذا كانت المرأة elle n'est pas involved les femmes ils sont pas inclus dans la processus de paix c'est impossible qu'on va avoir a sustainable peace. Et c'est pour cela j'ai même appelé l'organisation جمعية ديالي سميتها transformative peace. C'est pas juste juste peace ou là you know like c'est une paix qui est sustainable mais aussi qui transforme les individus et les communautés pour que ça soit a positive peace qui est sustainable pour beaucoup d'années. Donc, Women, Peace and Security, je travaille aussi sur la question de résolution de conflits. Et le troisième, c'est l'extrémisme violent, la prévention de l'extrémisme violent. ولكن ماشي غير داعش et tout, mais aussi like tout type de l'extrémisme violent. Donc, بزاف ديال les projets ديالي sont aussi sur la question de l'islamophobie. Maintenant, je suis en train de travailler et essayer d'aider une organisation de développer un programme على l'islamophobie, spécifiquement على l'islamophobie. وحاجة الأخرية هي ديال intra and interfaith dialogue. Ça veut dire le dialogue comment on dit كيفاش يكون واحد الحوار ما بين الثقافات ما بين سورتو الديانات كيفاش وسط peut-être كنحاول نترجم ولكن نخليك ديفلوبي لو كونسيبت
mais en tout cas داخل نفس المجمع اللي عنده نفس ربما ديانة كيفاش انه يقدر يتواصل وكيفاش يقدر يتواصل مع الغير. Exactement. Et aussi, بعد المرات حتى في وسط like من الخدمة ديالي من une des résultats ديال mon travail mais كنت في le centre Carter, ça a démontré l'importance d'avoir un dialogue. بزاف المرات كيقولوا on a besoin d'un dialogue entre les seculars, comment on dit les seculars et les religieux. علماني voilà entre علمانيين et دينيين ياك بعد المرات كيقولوا entre les sunnis et les chiites. بعد المرات mais parfois on a besoin même aussi ديال un intra sunni dialogue. beaucoup بزاف المرات ملي كنكونوا كنشتغلوا في واحد المواضيع qui sont حساسه un petit peu ou ils sont كنجبروا بان بزاف ديال لي جون عندهم بزاف ديال التخوف من الاخر وما عمرهم ما خداو الفرصه باش يكون واحد الحوار فريمون حوار nuancé ou dans un espace qui est safe et qui peuvent يهضروا على des problématiques ويحاولوا يجبروا لها الحل. Donc هذا d'un côté et d'un autre côté entre les religions qui sont différentes. Donc الحوار ما بين الأديان مختلفة. باش نختموا دونك قلت لنا انه الا بغينا نتعرفوا اكثر على هذه المؤسسه ديالك نقدروا نلقاوها sur le site transformativepeace.com, c'est bien ça? Exactement. اليوم دونك كما قلت لنا كتخدم مع العديد من المؤسسات الغير الحكوميه، ايضا الحكومات والناس اللي في مناصب القياده والقرار. بما انك تخصصتي في هذه القضيه ديال حل النزاعات، دونك جيماجين كو في اطار تدخل مع دول او جماعات كبيره كيستدعي الامر واحد الخبره واحد الوقت، مي ما كرهتش من الخبره ديالك تعطينا بوتيتر سام هينت على كيفاش نقدروا نقدروا قدامنا بنفس بوتيتر لا ميثودولوجي ولا شنو هي الحوايج اللي كتشوفي مهمه باش نحلوا اي نزاع وقع. alors كل نزاع عنده تشخيص les caractéristiques ديالو بالضبط. دونك ما كاينش une solution qui peut يقدر يحل يحل واحد الحاجه تقدر تحل توت النزاعات، ولكن pour moi دائما كنقول il y a plusieurs choses qui peuvent aider اللي يقدروا يكونوا généralisés. وحده هي on doit build trust ou inclusivity. Sans confiance, sans trust, on peut pas faire le peace building, c'est impossible. Les gens qui ont le conflit doivent nous faire confiance. Les gens qu'on travaille avec doivent nous faire confiance. Et on doit aussi essayer de build confiance entre les gens. Et aussi, donc هذا le premier. Le deuxième, c'est ça doit être participatory process. Ça veut dire le processus doit être ما يقدرش يجي من top down من فوق لتحت like القرارات من خصو يكون تشاركي. exactement merci. خصو يكون تشاركي وخصو يكون inclusif. لأن ما يقدرش يكون par exemple بعد المرات كتشوف بأن كيكون واحد الحرب pendant des années 10 ans وكاين واحد الحرب و les premières victimes كانوا les femmes et les enfants. ومي كان لو مومون ديال القرار باش يجبروا يعملوا ميدياسيون ولا كالكو شوز كوم سا سيتي لي فام تا فام ما كانت في لا تابل دو نيغوسياسيون. سا سي امبوسيبل. هذاك ولي زيتود ils ont démontré que يقدر يكون السلام مي après quelques années هل يعاودوا يرجعوا ان كونفلي. دونك ولا بد خصو يكون ان بروسيسوس كي تشاركي و انكلوسيف. و بالنسبه كيف قلت لك بان ما كايناش une solution ديال peace building. Le conflit c'est très complexe. Alors pour moi دائما ملي كنشوف conflicts كنقول on a besoin de beaucoup de entry points. On a plusieurs entry points et on doit avoir une approche qui est holistique et multidisciplinaire. Voilà. Et les stratégies vont varier entre pays et pays. On doit comprendre beaucoup le conflit
من local level باش نقدروا نجبروا une solution qui est sustainable. Ou la seule chose d'autre اللي غنقول هي بزاف المرات on doit aussi privilege le knowledge qui est the local knowledge. بزاف المرات كنشوفوا فين il y a beaucoup de failles هي كيجيو beaucoup d'internationaux dans un pays X ou Y et ils ont pas parlé avec les locals, ils ont pas ما عارفينش les nuances locales, ils comprennent pas la problématique d'une manière très localisée. Et donc ça cause un grave problème. Oui, certainement. يمكنش تجي وتطبق واحد التفكير ولا واحد الاستراتيجية اللي خدمت في واحد البلاصة وتطبقها بلا ما تاخذ الكونتكست في عين الاعتبار والثقافة المحلية. Si c'est pas rejeté, etc., bah ça sera après. Il y aura forcément des failles. Et aussi الحاجة اللي كنسمع entre les lignes ديال هادشي اللي قلتي هو أيضا أنه إلا كان قدامك ناس ما بغاوش يحلوا هما المشكل, ils n'ont pas la volonté de résoudre le conflit, bah c'est un peu compliqué aussi de trouver une solution entre deux personnes qui veulent pas la trouver ou d'autres. Je dis toujours que on doit pas, we can't despair. On doit pas parce que le domaine de conflict resolution, on doit avoir beaucoup de patience parce que on va avoir beaucoup d'échecs. قبل ما يكون عندنا واحد ناجح. Donc on doit pas give up. We can't give up. Mais on doit créer we have to create the right environnement pour qu'on puisse pour que le conflit peuvent être ripe for mediation ou la négociation et tout. Donc ça c'est important. Ou حاجة الأخرى اللي هي pour moi qui est important pendant toutes ces années, c'est que on ne peut pas résoudre les conflits غير du niveau politique, غير من قياديين سياسيين, غير من فوق مرة. La communauté doit être inclue dans les processus de paix. C'est très important. Et si la communauté elle ne voit pas qu'elle a un voix, donc they're going to be like spoilers, like شنو هما علاش هيبغيو يكون une négociation ولا de la paix إذا كانوا هما ما عارفين شنو واقع ولا comment ils vont bénéficier de ça. قبل ما نقول لك سلامة هدى, il y a toujours une petite question اللي كنساليو بها, هي إلا كان شي كتاب ولا شي فيلم ولا شي حاجة اللي vraiment أثرت فيك, عجبتك ولا ربما غيرت طريقتك انك تشوفي في طريقتك كيفاش كتشوفي الحياه ولا شي موضوع, ما كرهتش تشاركيها معنا وفرا s'il y a des recommandations ولا toute chose que tu souhaites partager مع الناس اللي كيسمعونا, c'est le moment. Absolument. Alors كنت خمم كاينين trois auteurs que أثروا فيا بزاف, أكثر هي deux. واحد d'origine palestinienne, Edward Said, أثر فيا بزاف بالنسبة ل comment je vois le monde وأكثر على في la politique, في la question de la Palestine, question des les Arabes et les musulmans في l'Orient et tout. Donc son livre c'est Orientalism. Pour moi, c'est toutes les gens qui travaillaient avec moi, tous les stagiaires qui كانوا كيعملوا معايا un stage ولا l'équipe ديالي كنت كنعطي لهم هذا le livre pour le lire. Et l'autre c'est Fanon. Donc هو أثر فيها beaucoup d'impact dans mes pensées critiques. Oui, totalement. Donc France Fanon, il a aussi travaillé beaucoup sur la question de le racisme qui marquena, et notamment peau noire, masque blanc. Exactly, ouais. Exactement. Et la dernière chose que je veux dire, c'est que je le dis, le petit prince. واحد quote ديال une phrase ديال le petit prince, il dit que voici mon secret, il est très simple. On ne voit bien qu'avec le cœur, l'essentiel est invisible pour les yeux. Donc pour moi on doit avoir du cœur pour faire le travail هذا. On doit avoir de la compassion et on doit avoir du courage et d'inspirer les autres.
Parfaite citation pour la clôture, Huda. شكرا بزاف. ميرسي بزاف الوقت اللي عندك. beaucoup ميمة. كيف ما سمعتوا الحديث مع هدى مشوق، فشكرا ليها اللي شاركت معنا تجربتها، وشكرا لكم حتى نتوما اللي كتسمعوا القادات وكتساندوا البودكاست على مواقع الاتصال الاجتماعي بحال فيسبوك وانستغرام. كنتمنى تكون الحلقه ديال اليوم عجبتكم وانكم ما غتردوش تشاركوها مع لو ريزو ديالكم. وبالنسبه للناس اللي كيسمعونا على ابل بودكاست فيمكن لكم تخليو لنا دي كومونتير ولا 5 لي زيتوال باش تشجعوا ناس اخرين يسمعوا القادات. فنعول عليكم ونعطيكم موعد من هنا 15 يوم في حلقه جديده مع قاده جديده.